علیکم جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، تساں بیک توں ساݙے منظر ݙیکھ کے حیران تھیندے پئے ہوسو کہ اڄ رضوان بھائی کیڑھی جگہ تے۔ میں ایں ٹائم ضلع بھکر تھل دے علاقے چ موجود ہاں اور اڄ جیڑھی جیڑھی شخصیات ساݙے نال موجود ہے اور اتھاں اساں آئے ہیں، ساݙا بڑا خوبصورت طریقے دے نال welcome کیتا ڳیا ہے، بڑیاں ساریاں محبتاں نال ساݙا welcome کیتا ڳیا ہے۔ لیکن اے میں سرپرائز وچ رکھساں بھئی کیڑھی کیڑھی شخصیات اڄ میرے نال موجود ہے۔ آؤ تہاکوں ملوے شخصیات نال۔ سرائیکستان، سرائیکستان۔ تیݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ پنجاب توں گھنسوں آزادی۔ پنجاب توں گھنسوں آزادی۔ تخت لاہور توں گھنسوں آزادی۔ تخت پشور توں گھنسوں آزادی۔ وسیب دا جیڑھا غدار ہے، مردار ہے، مردار ہے۔ وسیب دا جیڑھا غدار ہے، مردار ہے، مردار ہے۔ تیݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ تیݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ حضرات، سر، اتھاں جس طرح ساݙا welcome کیتا جناب محمد خان صاحب اور ساݙے نال سائیں ظہور احمد دھریجہ صاحب، اشرف پٹھاݨے خان صاحب اور باقی اتھوں دی تھل دی تمام سنگت ساݙے نال موجود ہے۔ ڄاݨدے ہیں سائیں ظہور احمد دھریجہ صاحب دے کولوں کہ ماشاءاللہ بڑا سارا welcome کیتا ڳیا، تہاکوں نظر آندے پئے ہوسن پھلاں دے اے مالا ساکوں پوائیاں ڳئیاں، ٻہوں ساری محبتاں ݙتیاں ڳئیاں اور میں مطلب خوش تھیاں کہ ساݙا تھل اتنا ہک آباد تھی ڳئے۔ اور باقی گفتگو کرینے سائیں ظہور احمد دھریجہ صاحب دے نال۔ آؤ سائیں۔ ٻہوں مہربانی سائیں رضوان قلندری سائیں۔ میں سب توں پہلے سائیں محمد خان مچھرانی بلوچ سائیں کوں مبارکباد ݙینداں، جو وی ساہ دا سانگا جوڑے سچی سانجھ دے سانگے، جیں دل وچ ماء دھرتی دا درد ہے، رتی بھانویں شہ رگ، اونکوں عید مبارک۔ تاں ڈھیر سارا مبارکاں تھیون۔ سرائیکستان رابطہ مہم وسیب یاترا، اساں چھی ضلعیں دا دورہ کیتے۔ کوئی 5 ݙینہہ دا دورہ ہئی اور او ٻہوں کامیاب۔ ایں دوران رضوان قلندری سئیں تے انہیں دا جھوک ٹی وی اساݙے نال نال رہ ڳئے، بھرپور کوریج ݙیندا رہ ڳئے۔ اور ہیں سرائیکستان رابطہ مہم دی کامیابی واسطے سئیں محمد خان بلوچ تھل دے وچ اپݨے گھر وچ دیوان آلا اتھاں ساکوں سݙیا اور ساکوں ست بسم اللہ جی آیاں کوں آکھیا اور محمد خان، عجب خان، ذیشان خان ساکوں جی آیاں کوں آکھے۔ اساں چونکہ ݙوجھا مرحلہ شروع کرݨا ہے تے ݙوجھے مرحلے دے سلسلے دے وچ اساں ولا ہک مشاورتی سلسلہ شروع کیتے کہ جیویں اساں پہلے مشاورتی سلسلہ شروع کیتا ہئی، ہک ہک جاہ تے ونڄ تے دوستیں کوں ملے ہاسے، ول او کامیاب تھیا سرائیکستان رابطہ مہم۔ تاں ہݨ ݙوجھی رابطہ مہم شروع کرݨی ہے، ول اڳلا قدم جیڑھا ہوسے سرائیکستان لانگ مارچ دا ہوسے، او صوبہ سرائیکستان واسطے ہوسے۔ تاں میں تھل دا شکر گزار ہاں اور تھل، سبحان اللہ، خواجہ فرید سئیں فرمائے جو تھل مارو دا پینڈا سارا، تھیسم ہک ٻلہانگ۔ تاں بندہ، او آہدن عاشقیں ٻدھیاں کمراں، تھئی دلی ڈھئی کوہ ہے۔ تاں جتھاں بندہ ہک ارادہ کر گھنے اور جتھاں ہک سوچ گھنے کہ میں فلاں جاہ تے پڄݨا ہے، تاں او بھاویں جتنی وی منزل دور ہووے، او ہک ٻلہانگ تھیندی ہے۔ تاں جیویں کہ تھل مارو دا پینڈا سارا، تھیسم ہک ٻلہانگ، تاں اساں اتھاں پڄ ڳئے سے۔ ول میں ٻہوں شکر گزار ہاں اپݨا تھل دا اور دیوان آلے دا، بکھر دا۔ اڄ اساں بکھر دے وچ سے اور تھل وی اوہو مقصد ہے کہ جیڑھا نا تھل نی رہیا، ہݨ آبادیاں تھی ڳئن۔ اے ٻئی ڳالھ ہے کہ جیڑھے ڈھیر سارے رقبے ہن، او مقامی لوکیں کوں نی ملے، ٻاہروں آ تے لوکیں کوں ݙے ݙتے ڳئن۔ اتھاں پاݨی دے مسائل ہن، اتھاں ڳالھ کیتی ڳئی کہ یونیورسٹی بݨیسوں، میڈیکل کالج بݨیسوں، ایم ایم روڈ کوں موٹر وے بݨیسوں۔ اتھاں آکھیا ڳیا ہئی کہ جناب، اتھاں ٹیکس فری انڈسٹریل زون بݨسن، لیکن اتھاں بے روزگاری اتنی ہے کہ لوگ خودکشیاں پئے کریندن اور قدم قدم تے مسائل ہن اور کوئی سی پیک the link نہیں ݙتا ڳیا۔ اڄ وی مسئلے ودھ ڳئن، مہنگائی نے لوگیں دی کمر تروڑ ݙتی ہے۔ تاں اساں انہاں سارے ڳالھیں دے وی ذکر نال نال کریندے ویندے سے اور اساں سرائیکستان دی وی ڳالھ کریندے سے، شناخت دی وی ڳالھ کریندے سے۔ میکوں خوشی تھی ہے، میں اتھاں جیں ویلے آیا، انہیں کہ جناب اساں ایہو جے سول سیکرٹریٹ کوں کیا کریسوں جیندے وچ بکھر شامل کائنی۔ اور اے ݙسیا ڳئے کہ ہائی کورٹ جیڑھا ہے، ساکوں لاہور ہائی کورٹ نال لاتا ڳئے، ساݙا تہذیبی طور تے، ثقافتی طور تے۔ میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ تیݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ بہاول پور نہ ملتان۔ صوبہ صرف سرائیکستان۔ تاں جیویں رضوان قلندری سئیں ڳالھ کیتی ہے، اڄ چونکہ اے پہلے توں موجود ہئی اے دورہ، ول اساں کل اتھاں پڄے سے۔ ہݨ ایویں ہے کہ بھئی، کل بکھر پڄے سے، اڄ اساں مقصد ہے کہ دیوان آلے آئے سے، ول دیرہ اسماعیل خان ونڄݨا ہے، اتھاں اکرام ڈیوالہ صاحب تے انہاں دے دوستیں سرائیکی مشاعرہ رکھیا ہویا ہے۔ اور اڄ خاص طور تے چوک سرائیکی، سرائیکی ادبی مجلس بہاول پور دے قبضے دے خلاف ٻہوں وݙا مظاہرہ تھیندا پئے، اور اساں دلی طور تے اوندے نال ہیسے، چونکہ ہوں مہم دا آغاز وی اساں کر رہے ہاسے، تاں چونکہ سارے دوست اتھاں وی موجود ہن اور اے عمل وی ضروری ہے، اتھاں وی پہلے تے رکھیا ہویا ہن۔ ایویں ہی خواجہ فرید سئیں دا عرس کوٹ مٹھݨ شریف دے وچ شروع ہے، دوست اتھاں وی شریک ہن۔ ہر جاہ تے ڳالھ سرائیکی سرائیکی دی تھیندی پئی، وسیب دی تھیندی پئی، وطن دی تھیندی پئی ہے اور ظالمیں دے قبضے دے خلاف ظلم دی تھیندی پئی ہے۔ اور میکوں اتھاں ݙسیا ڳیا کہ بھئی سول سیکرٹریٹ دے وچ ساݙا بکھر کیوں شامل کائنی اور ساکوں مقصد ہے کہ لاہور نال کیوں رلایا ڳئے کہ اساں تہذیبی طور تے، ثقافتی طور تے، جغرافی طور تے لاہور دے نال کائنسے۔ اساݙی خوش قسمتی ہے کہ اساݙے نال اساݙے دوست، اساݙے تحریک دے ساتھی سئیں اشرف پٹھاݨے خان وی موجود ہن۔ اساں اشرف پٹھاݨے خان کوں درخواست کریسوں جو اپݨے وطن دا انہاں خود شاعری کیتی ہے، تاں کجھ ساکوں ݙو ٻول سݨیسن چا اپݨے وطن دے بارے چ، تے ول اساں اڳوں تے ٹرسوں۔ السلام علیکم سارے ݙیکھݨ والے کوں میری طرفوں۔ سئیں ظہور دھریجہ صاحب، رضوان قلندری، سارے دوستیں دے نال میں ہک چیز تہاکوں سݨیندا پیاں، ہک ثقافتی گیت۔ ہو، ہو۔ موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیل وو۔ موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیل وو۔ متاں ڈھول میݙا رل آوے، میݙی اللہ چا آس پڄاوے۔ ہالی کھڑی ہے ٻہوں تاں سویل وو، موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیل وو، موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیل وو۔ سنجھ سبھائیں پتݨ تے آواں ہو، سنجھ سبھائیں پتݨ تے آواں، لہندے پور میں ݙیہدا راہواں۔ ایہا منت غریب تے لا چا، کجھ لازا پور لہا چا۔ نہ بݨ اتنا خند کیل وو، موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیل وو، موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیل وو۔ چا کے پور توں پار پچیندے ہو، چا کے پور توں پار پچیندے، پار توں چا اروار انیندے۔ متاں ݙٹھا ہووی میݙا ڈھول وو، جیویں ڳئے پتݨاں تے رول وو۔ کدی ہا میݙا ٻانہہ ٻیل وو، موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیل وو۔ ڈھول میݙے دی خاص نشانی ہو، ڈھول میݙے دی خاص نشانی، ونگرے وال تے اکھ مستانی، منجھ لاچا ہوسی سوہݨا جھنگ دا، پیریں کھسا ہوسی تلا گنگ دا۔ جند ماݨے ہے ٻہوں نخریل وو، موہاݨا وو، ٻیڑی کوں ہالی نہ ٹھیل وو، موہاݨا وو، ٻیڑی کوں حالی نہ ٹھیلو۔ متاں ڈھول میݙا رل آوے، میݙے اللہ چس پڄاوے۔ حالی کھڑی ہے ٻہوں تاں سویل وو، مہاݨا وو، ٻیڑی کوں حالی نہ ٹھیلو، ٻیڑی کوں حالی نہ ٹھیلو، ٻیڑی کوں حالی نہ ٹھیلو۔ ہاں جی، خواتین و حضرات، اشرف پٹھاݨے خان صاحب ثقافتی گیت سݨویندے پئے ہن تے میکوں اتھائیں ہک شعر یاد آ ڳئے کہ ڳالھ ٹر پئی ہے، ڳالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ݙیکھیں۔ اے نہ سمجھیں کہ ساݙے سرائیکستان کوں زمانے لڳسن۔ اساں واپس ویندے ہیں سائیں ظہور احمد دھریجہ صاحب در اور انہاں دے کولوں مزید ڄاݨدے ہیں کیا آہدے۔ جی جی، ٻہوں مہربانی رضوان قلندری سئیں۔ چونکہ اڳوں دیرہ اسماعیل خان پہنچݨا ہے، اڳلی منزل ہے۔ میں ہک واری ولا شکر گزار ہاں سئیں محمد خان مچھراݨی سئیں دا، سئیں عجب خان سئیں دا، ذیشان سئیں دا، اور دیوان آلے دا، تھل دا، بکھر دا، اور پورے سرائیکستان دا۔ ٻہوں مہربانی۔ جی خواتین و حضرات، جیویں کہ تساں ݙٹھا کہ اساں ایں ٹائم تھل دے وچ موجود ہاسے اور تھل دے وچ آ کے میکوں بڑی خوشی ملی ہے کہ او تھل کہ جتھاں اساں، مطلب جتھاں ساݙے وسیب دے لوگ کیڑھے طریقے نال زندگی گزریندے پئن۔ حقیقتاً ہݨ مسائل دے بارے چ وی ڳالھ کریندے پئن سائیں ظہور احمد دھریجہ صاحب کہ ساݙے سرائیکی وسیب دے لوگاں دے نال ہر دور دے وچ وانجھ کیتی ڳئی ہے، ہر دور دے وچ زیادتی کیتی ڳئی ہے۔ آؤ، حکومت دے جتنے وی لوگ ہن، انہاں کوں میں دعوت ݙینا کہ آؤ تھل دے وچ آ کے ݙیکھو کہ لوگاں دے کتنے کُ مسائل ہن، کیا مسئلے ہن۔ شہراں دے وچ اساݙی پہنچ وی ہوندی ہے، ساݙی رسائی وی ہوندی ہے، اساں پڄ ویندے سے۔ آخر دے وچ ایں شعر دے نال میں اجازت چاہساں کہ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی۔ میݙے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میݙے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ ناظرین، ݙیہدے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز، اور ایویں جڑے رہسو۔ اساں تہاکوں ایویں ہی خوبصورت شہراں دی سیر وی کرویندے رہسوں، پورا سرائیکستان وی ݙکھیندے رہسوں۔ اللہ حافظ، اللہ نگہبان۔